مشاهدي قناة Point DZ، أهلا بكم أينما كنتم. الشاب الجزائري المدعو ريفكا يسافر خصيصا للسعودية لمشاهدة مباراة النصر والهلال السعودي وتشجيع لاعبه المفضل كريستيانو رونالدو، على أمل التقاط صور تذكارية معه، فهل ينجح ريفكا في ذلك؟ كيما راكم تشوفوا، هذا هو le banc de touche تاع le club تاع النصر. اليوم حيكون هنا l'entraîneur، les joueurs حيكونوا كاع هنا، وهذا هو الستاد، ما شاء الله، شوفوا شحال شباب، والهلال حيكونوا من هنا، بونو وجماعته. حظ موفق. راني سوا سوا وين راح يدخلوا les joueurs لل stade، هنا مورايا. ويبدو أن ريفكا تعرض للطرد من الملعب، وذلك لعدم اطلاعه على قانون المصور وتشجيعه المفرط للاعبه المفضل كريستيانو رونالدو. ويجي هنا يضربني بوحده يموت. امكم وصرا هنا كاين قانون انا ما نعرفوش، المصور لازم يكون حيادي، ما لازمش يحتفل مع الفريقين. انا واش درت؟ رحت نجري نحتفل مع النصر، جاو عندي قالوا لي شو دير؟ قلت لهم آه. قال لي برا برا، 4-1، ربحتوا غير اللعب، ربحتوا غير اللعب، ها غادي برا، ها هاي ها وخسر، ها même لو كان بقيت داخل الستاد معاهم لعبت معاهم ما نصورش معاهم. ويبدو أن الجزائري ريفكا يمتلك قاعدة جماهيرية واسعة ومتابعين من السعودية، حيث التقوا به بعد نهاية المباراة مباشرة وطلبوا منه التقاط صور تذكارية. نصراوي انا. لا تشجع نصراوي. 4-4، مستحيل. تبغي صورة معي؟ ايه. ليش؟ شفتك في تيك توك. مع مين؟ مع المنظم. شفتني هنا في تيك توك؟ إيه. بي. شو اسمي؟ ما ادري والله. كويسة؟ كويسة مليحة؟